البلاغ با لام غين بالقسط قاف سين طا حبطت ها با طا أعمالهم عين ميم لام ترى را حمزہ یا نصیباً نون صاد با يدعون دال عين واو ليحكم ها کاف میم يتولى واو لام یا موردون عین را ضاد غرهم غین را را دینہم دال یا نون یفترون فا را یا جمعناہم جیم میم عین وفیت واو فا یا اللہم حمزہ لام ہا الملک میم لام کاف تؤتی حمزہ تا یا تشاء شین یا حمزہ تنزع نون زا عین تعز عین زا زا تذل زال لام لام بیدک یا دال یا تولج واو لام جیم